Allô? Ok, donc on va reprendre maintenant donc la deuxième partie هذه. Donc كما قلت أول حاجة عاد نشوفوها هي la notion de template. واش معناتها la template comme j'ai déjà expliqué? Template ça veut dire c'est le moule ou bien la classe. كنت نحكي على un exemple راح نمد لكم un exemple باش نفهموا واش معناتها la notion de template. معناته المرة اللي فاتت par exemple واش خدمنا احنا؟ خدمنا ان تران. واش قلنا لو تران هذا يبدا من لا ستاسيون 0 ومن بعد يتحرك يروح لا ستاسيون 1. عندنا هنا موف، هاهو موف، ومن بعد من لا ستاسيون 1 يروح لا ستاسيون 2، ومن بعد باغ اكزومبل قلنا يقدر يرجع لا ستاسيون 1، من لا ستاسيون 1 يجي لا ستاسيون 0، ومن لا ستاسيون 2 يجي لا ستاسيون 0. Ça c'est un exemple de train. Ça c'est un automate de train. Donc supposons انايا نحوس يعود عندي plusieurs trains. Supposons maintenant que je veux avoir plusieurs trains. واش غادي يكون عندي؟ هذا راح يكون par exemple عنده un identificateur واللي هو لو تران نيميرو 1. يقدر يكون عندي ثان لو تران نيميرو 2، يقدر يكون عندي لو تران نيميرو 3. واش الحاجه اللي نبدلها بيناتهم؟ هو برك في ليدونتيفيكاتور. دونك هذا واش معناتها التومبليت؟ التومبليت معناته اني يعود عندي ان اوتومات وحده، ومن الاوتومات هذاك نخرج بليزيور زوتر بروسيسوس ولا بليزيور زوتر سيستم. دونك it can be instantiated. It's like a class in programming in object programming language. It can be instantiated. معناته نقدروا نخدموا منها دي زوبجي كما في الحاله هذه هي الاوتومات تاعنا ا. نقدر نخدر منها لو تران ا نسميه اوتومات تران ا. نقدر نديكلاري منها اوتومات تران 2. vous voyez معناته درك واش عاد عندي الاوتومات ما عادتش برك حاجه واحده، مي بليتو سي ان مول. it's a template. we speak about template. معناته سي une class نقدر نخرج منها دي زوبجي. هذوما لي زوبجي هما لي انستانس، هما دي رياليزاسيون possible instances or realization of this template. it can be instantiated and parameterized. معناته نقدروا نديروا لها دي بارامتر كيما هنا. واش من لي بارامتر ممكن يكون باغ اكزومبل ليدونتيفيون نتاعها، ليدونتيفير نتاع هذا لو تران. جيسبر كو سي كلير. رايحين نشوفوا دي زيكزامبل بيان سور. في الحقيقه هاو كيفاش يكون لابال. هاني شفنا لو شيما نتاعو. فو فواي ها هي وين ها. سا فيدير كو عندنا حنا كي نفتحوا الابال رايح يعود عندنا ان بروجي دو موديليزاسيون. ها هو البروجي رايح نقدر ندير لا ديكلاراسيون. دونك سي ان لونغاج دو بروغراماسيون. كاينه لا بارتي ديكلاراسيون ومن بعد كاينه لا بارتي تومبليت. في التومبليت واش معناته؟ غادي يكون عندي تومبليت فو دير كوا؟ فو دير ان اوتومات. وفي وسط الاوتومات هذه واش راح يكون عندي؟ راح يكون عندي لا ديكلاراسيون لوكال. معناته يعود عندي ديكلاراسيون جلوبال، يعود عندي ديكلاراسيون لوكال كيما ان لونغاج دو بروغراماسيون. Donc, je reviens à répéter le fait que في لابال يعود عندنا ان بروجي دو موديليزاسيون. ها هو بروجيكت. هذا البروجي دو موديليزاسيون سي كوم ان بروجي دو بروغراماسيون. واش عندنا في ان بروجي دو موديليزاسيون في الابال؟ كاينه تو دابور اون بارتي نسميوها لا ديكلاراسيون جلوبال. واش ندير في لا ديكلاراسيون جلوبال؟ نديكلاري لي فاريابل، لي تيب، لي فونكسيون، لي كونستانت، les actions de synchronisation qui peuvent être binaires ou bien broadcast. ومن بعد كاين template. Template veut dire quoi? Veut dire un modèle. وإنما dans ce cas ce n'est pas un modèle unique, c'est une classe اللي نقدروا من بعد ناخذ منه plusieurs instances. un modèle نقدر ندير له ثاني دي ديكلاراسيون. هذه واش نسميوها لا ديكلاراسيون لوكال تاع لو موديل. اي enfin بعد ما نكمل الخدمه نتاعي خلاص نجي هنا، نجي لا بارتي سيستم ديكلاريشن.
هنا في السيستم ديكلاريشن صافي جو ديكلار. نعاود نرجع لليكزامبل تاع التران، معناته في التومبليت نرسم لوطومات نتاع التران، وفي السيستم ديكلاريشن ندير هذه لا ديكلاراسيون اللي كنت نخدم فيها من قبل. يعني c'est un langage de programmation. Je reviens à dire que la PAL c'est un langage de programmation. Ce n'est pas comme le langage, ce n'est pas comme les automates que nous avons vus dans le premier cours, in the first course. D'accord? باش ما نطولش عليكم، يعني انا ماذا بيا نكمل الكور، مي بوسكو رانا نخدمو اون ليني نفضل ديما انه نمد لي زيكزامبل. اوكي راح نروحو ديريكتومون ليكزامبل. une minute s'il vous plaît. Donc, je vais partager avec vous dès le début l'outil APAL que j'ai اللي كنت نوريكم فيه، وعاد نديرو ان اكزامبل هكذا باش ما تبقاش الامور غامضه، ما نبقاوش نشرحوا فيها نظريا برك. انا ماذا بيا ديريكتومون كو جو في ان اكزامبل افيك فو. بيان سور ابري فو بوبي تيليشارجي، نتوما تيليشارجيو لوتي APAL وخدموا به. واش نشوفوا حنايا هنا؟ ها هو لوتي اللي عندي، معناته كي نفتحوا ديجا يعود عندي هنايا un modèle. واش كاين بروجي، ensuite la déclaration هاي place global declaration here، او يقول لي هو دير هنايا لا ديكلاراسيون جلوبال. ومن بعد عندنا التمبليت، هاي التمبليت ها هو راسم لي ديجا ليطا انيسيال اللي يبدا منها سيستم. ومن بعد عندي لا ديكلاراسيون، اذا كان نحوس ندير دي ديكلاراسيون خاصين بهذا التمبليت بهذا هنا. ومن بعد كاين هو مسميها composition du système. هي اون في سي لا ديكلاراسيون. هنا نديرو لا ديكلاراسيون كوم فوايي بروسيس تمبليت. هاي الطريقه اللي نديكلاري بها باش نكري لي زانستانس نتاعي ومن بعد نلونسيهم. ما نضيعوش الوقت، رايح نخدم معاكم ان اكزامبل باش من بعد كي نعود نحكي تعودوا فاهمين اكثر. هيا نجيو للتمبليت، رايحين نديرو ليكزامبل اللي شفناه المره اللي فاتت. ها واش عندنا في ليكزامبل؟ عندنا هذه نسميها ليطا انيسيال، كي نكليكيو عليها دو فوا واش تخرج لنا لو نون تاعها نسميها اس 0. ها هو اس 0. اذا كان نحاول ندير دي زانفاريون نديرهم هنا، رايحين نشوفوا الا لا بارتي هذه راكم مازال ما نعرفوش هاد لا بارتي واللي هما لي زانتونسيتي اي ليكسبونونسيال. خليوها سي ان ايطا انيسيال ولا سي ان ايجون ولا سي انجاجي. انجاجي فو دير كوميتد، هذه اللي كنا نحكوا عليها كوميتد. هاد لا بارتي ثاني ما تهمناش، تمنا الا لا بارتي باللي هي انيسيال ولا نو انيسيال. it is the first. لو كان نشوف لو كان نحي هذه وندير هكذا عاد ترجع ماهيش ايطا انيسيال. راكم تشوفوا كيف تبدل الشكل نتاعها. نعاود نرجعها ايطا انيسيال. ها هي ايطا انيسيال. اوكي دونك عندنا اسم اس 0. نروحوا نخدموا ان دوزيام ايطا. ها هي نروحوا نخدموا ان تروازيام ايطا. ها هي جو في اسيي دو فير افيك فو لو تران. رايحين نديروا لو تران اللي درناه في الاكسبوزي نتاع المره اللي فاتت. هنا واش راح يكون عندي؟ باردون قاعد يديبليكي لي فيهم. هذوم كامل راهم ديبليكاو خرجوا لي دركا. جو سيبريم سا جو سيبريم سا جو سيبريم سا. سي ان اوتي غرافيك طري بويسون، ساهل بزاف في الخدمه. نسمي هذه باغ اكزومبل اس 1. هاكم تشوفوا ماهيش ايطا انيسيال، وهذه نسميها اس 2. Et comme vous voyez هنايا ما كانش لا نوسيون ديطا فينال. رانا في لي زوتومات دو بيوتشي ما كانش ايطا فينال، عندنا ايطا انيسيال مي ما عندناش ايطا فينال. اوكي اسكو جو بو افوار هذه كوم ايطا انيسيال؟ عاد تشوفوا حاجه فوالا. ها اون اكسبت با بليزيور ايطا انيسيو. سي ان موديل ديتيرمينيست سور لو بلان ايطا انيسيال، معناته ما يقدرش يكون فيه بليزيور ايطا انيسيو. عندنا just one unique initial state. We have not final state because it's a beauty automata, so we speak about acceptation state and not final state. هذا هو. دونك درك نروحو نرسمو لي زارك. هاهم لي زارك اللي نرسموهم. هاهم دونك عندي لارك الاول فوالا، لارك الثاني فوالا، لارك الثالث هايا نقدر ندير كيما هكذا. فوالا
On peut par exemple faire beaucoup de choses. Et voilà. Voilà. اسمحوا لي نعاود هذا نعاود نخدمه برك أو شوية جا خايب. ها هاي ها voilà. Et comme ça nous avons un automate. It is a timed automaton. Comme ça c'est bon, j'ai terminé. خلاص. هذا c'est un automate. Declaration. We have no declaration here. Template. اسمه template. نسميه par exemple حنايا تران. هاو تران. نسميوه تران. تران. هاو تران. هذا. Donc maintenant هذا بالنسبة لنا هذا ce n'est pas un automate mais plutôt c'est un ensemble d'automates. C'est une classe d'automates. It's a class of automata. راهي c'est une classe d'automates. It's a class of automata. D'accord, j'espère que c'est clair. وعلاش c'est une classe parce que it's a template كما كنا نشوفونا. It's a template. نروحو دركا composition system واش نلقاو بدلنا اسمها سميناها تران. ها هو تران. هاي تران ونسميوه تي1. معناته واش درنا حنا قلنا باللي تي1 سي ان تران. اي بان تي1 معناته دركا لو سيستيم تاعنا واش فيه تي1. لو سيستيم الي كومبوزي دو تي1 وخلاص وتمت الحكايه. نروح دركا لا بارتي سيميلاسيون تاع اللي كنا نحكوا لا سيمونتيك. نجي هنا وي ها هو لو سيستيم تاعي. جيسبر راكم تشوفوا معايا كامل. ها واش تشوفوا هنايا يا جماعه؟ شوفوا ليطا انيسيال هي S0 وعندنا هاد لا ترانزيسيون اكتيف. نطلع باش نشوفوا لو ديبلياج سو فورم دان سيكونس دو سيكونس. عندنا ترى ها هو في S0. دركا واش نقدروا نديروا هنا؟ نقدروا نبداو نكزيكوتيو لو موديل تاعنا. ها سويفون ليطا S1 سويفون ليطا S2. شوفوا هنا واش قاعد يصرى. ها من بعد واش كاين هنا. ها سويفون اها اوكي. درك نوريكم حاجه تري امبورطون. واش تشوفوا هنايا؟ تشوفوا في S1 نورمالمون عندي دو كا. يا اما نروح لاس 2 يا اما نروح لاس 0. بصح وين اللي راهو احمر صافي دير وين اللي راهو سنسيبيليزي. وهذا وعلى باسكو دو سامبلومون فوز افي سا مي فوز افي لو شوا. ها هنا تقدروا تبدلوا. داكور جيسبر كو سي كلير. هنا رانا خدمنا تران. اسكو نقدر نديرو بليزيور تران؟ رانا كنا نحكوا على لي تومبليت وكنا نحكوا على لا ديكلاراسيون بوسيبل. با جو بو فير. هاي هذه نهزها هذه هنا نهزها كوبي ونكريي دو تران. راح نشوفوا هذا الشيء مليح بزاف في ليكزامبل باغ اكزومبل تاع لا سينكرونيزاسيون اونتر تران. فريمون سوبر بريسا. اوكي كولي كنترول بي. دار لي حاجة أخرى كريمة. با جو في ليكرير تي دو تران. هاي دركا واش عندي دو تران تي 1 و تي 2 نلونسيهم مع بعضها. ها هو تي 1 تي 2 ونجي هنايا لا سيميلاسيون يقول لي سوفغاردي. فوالا فوايا دركا واش عندنا. الو يا حسام راكم تسمعوا فيا ياك وراكم تشوفوا في ليكرون؟ اوكي جيسبر كو راهي واضحه الامور. راكم تشوفوا قبيلتي كان عندي ان سول اوتومات يعني نقدروا نقولوا ان سول بروسيسوس اللي هو لو تران 1. دركا عادوا عندي زوج تي 1 و تي 2 مي في زوج عندهم نفس الشكل. ها الشكل رسمته مره واحده وكي رحت لا كومبوزيسيون دو سيستيم كرييت منه دو انستانس. ارجو انه دركا فهمنا واش معناتها تومبليت معناته شكل معناته مول معناته كلاس نخدموها مره واحده ومن بعد نكريو منها دي انستانس. حنا خدمناها هنا ها هي ترى تقدروا تجيو تموديفيوها كيما تحبوا ومن بعد تجي هنايا تخدم لا ديكلاراسيون تاعك. تكريي دو تران تكريي 3 تران تكريي 4 تران كيما تحب. كيما هنا درنا دو تران. il vous voyez ici que vous avez le choix يا اما تكزيكوتي هنا يا اما تكزيكوتي هنا. وعلاه باسكو سي الانترليفينغ يا اخي حكينا عليها باللي ما عندناش حنا الباراليليزم. هنا واش راهو داير؟ هنا دار لكم لا كومبوزيسيون. تقدر تقول دار لكم لا كومبوزيسيون سي لا كومبوزيسيون. اوكي فري بيان. معناته دركا واش رانا خدمنا حنا يا جماعه؟ هنا رانا خدمنا ان اوتومات
نروحو دركا نمشيو لقدام. رايح ندير معاكم كامل الحوايج اللي خدمناهم ديجا في لابارتي تيوريك، نديروهم دركا في لابارتي براتيك قبل ما نمشي في البروغرام، قبل ما نمشي في الكور تاع اليوم. مثال، واش درنا احنا المره اللي فاتت؟ خدمنا لو تران وخدمنا معاه لوتيليزاتور. كاينه ان سينكرونيزاسيون. مادام كاينه ان سينكرونيزاسيون معناته نحتاجو دي زاكسيون. لي زاكسيون في الابال نسميوهم لي زاكسيون دو سينكرونيزاسيون، وكاين الا دي زاكسيون دو سينكرونيزاسيون. جو ريبيت بلي لوبجيكتيف نتاعنا حنايا سي لا سينكرونيزاسيون. لي زاكسيون دو سينكرونيزاسيون نسميوهم لي كانو او بيان شانلز. باش انا نديكلاري هنا باغ اكزومبل، انا نحوس هنا ندير ان سينكرونيزاسيون. واش معناتها لا سينكرونيزاسيون؟ معناته كوم سا باغ اكزومبل، ها هي مي لازمته هذا نديكلاري باللي هذا سي ان كانال. وين نديكلاريه؟ نجي هنا ونكتب شان. هاكم شفتوا كيفاش رجعت تشان تبدل لا كولور نتاعها. شان كي ندير تشان واش معناته؟ سي اون اكسيون دو سينكرونيزاسيون. نجي درك هنايا، ها هي وين سي اون اكسيون دو سينكرونيزاسيون. شوفوا واش كتب لي سينكرونيزيشن. هو دار لي هينتس. it comments my label وسماها synchronization. it shows the word synchronization. اوكي، مي لا سينكرونيزاسيون يا جماعه لازمتها تسرع مع un autre automate. ايبا جي بزوان دو لوتومات كونترولور اللي خدمناها المره اللي فاتت في الكور. راني هنا قاعد ندير تيبي على واش خدمنا في الكور. نقدروا هذه ما نسميوهاش نسميوها موف كما سميناها في الكور. ها هو موف. داكور، نعاود نرجعوا للتمبليت نسميوها موف. اوكي، وهنا واش نشوف دركا؟ نعاود ندير موف، ندير فيهم كامل موف. اوكي، وهذه موف، وهذا هو نفسه لو شيما نتاع لو تران موف. اوكي، دركا نروح لابارتي سيميلاسيون يا جماعه. فوالا شوفوا ما تبدل والو، راهو زاد لي برك لاكسيون دو سينكرونيزاسيون. انا ما نحتاجش بزاف لي تران، دونك ما نكزيكوتيش لو تران 2، نكزيكوتي الا لو تران 1. اوكي فوالا لو تران 1. مي كيسكو فو فوايي سيت فوا؟ واش نشوفوا؟ شوفوا معايا الشيء اللي كنتو تشوفوا فيه في النظري اليوم تشوفوه تطبيقيا. واش تشوفوا معايا دركا؟ واش قال لنا هنا؟ كاين مي ما كان اوكين اكسيون نقدر نكزيكوتيها. ماركي لي هنايا ديد لوك. على واه ديد لوك؟ باسكو ملي طا اس 0 كاين ارك فيه موف. اوكي، مي موف سي اون اكسيون دو سينكرونيزاسيون. مادام سي اون اكسيون دو سينكرونيزاسيون باش تمشي واش لازمتها تمشي معاها اكسيون اخرى في اوتومات اخرى اللي هي لوتومات كونترولور. هذه هي الحكايه. نعاود نرجع درك هنا ونزيد لوتومات دي كونترولور. مي ما نقدرش لوطومات دي كونترولور نرسمها في لو ميم اسباس. واش لازمتني نجي هنايا ونكتب نوفو سيستيم. نو سي با سا. فوالا نوفو باترون. نوفو باترون اون فرونسي باترون هو تومبليت. هذه واش نسميوها كونترول ou bien contrôleur. ها هو لوطومات دي كونترولور. اش فاو باللي لوطومات دي كونترول ما درنا فيه حتى حاجه مميزه. شفنا باللي سي سولمون سا. هذا واش درنا في لوطومات كونترولور. اوكي، جو في ابلي ليطا نتاعو اس 0 حتى هو اهو. وهنا واش ندير لاكسيون لا كواكسيون اللي هي موف بار. وانما موف بار ما كانش موف بار في لابار، نديرو موف بوان ديكسكلاماسيون. اذا موف بوان ديكسكلاماسيون موف بوان دانتيروغاسيون هما موف بار. هذه هي موف بار، هذه هي لونفوا. فوالا هاكم تشوفوا. داكور، دركا كي نجي هنا جو في كريي لو كونترولور سي c'est une instance من control. ها هو control. ونلونسي دركا لو تران ونلونسي الكونترولور نتاعو. نجي هنا واش نشوفوا دركا يا جماعه؟ كاينه une erreur. le modèle contient des erreurs de syntaxe qui n'a pas été déployé. donc كاينين des erreurs de syntaxe
ها هم les erreurs de syntaxe. C'est une erreur syntaxique. Contrôle. Ok, attendez que je vérifie chez le غلطة نتاعي أنا هنا. Contrôle. Ok, ما فيش des erreurs هنا. Patron incorrect. Processus incommunicé. Et ben je vais essayer de le faire. نسميه compte برك ونشوفوا واش الحكاية هذه ولاش قاعد يغلط فيه. Compte. Ben je vais faire vérifier la syntaxe. Et ben normalement دركا صحيح. Peut-être le problème c'est que je dois commencer par un majuscule là. Peut-être, je ne suis pas sûr. Et je vais relancer. Voilà. راكم تشوفوا كامل معايا؟ حسام راكم معايا؟ الو؟ اوكي طري بيان. جيسبر راكم تشوفوا راكم تتبعوا راكم فاهمين. واش تشوفوا دركا يا جماعه؟ تبدلت الحاله. ما عادتش كيما قبيله كاين ان ديدلوك، وانما دركا واش عاد عندي ليطا اس 0 في لوطومات ترا مع ليطا اس 0 في الكونترولور. واش كان؟ عادت لاكسيون موف مع لاكسيون موف بار في زوج اكتيف نقدر نكزيكوتيهم. واش نشوفوا هنا في الترانزاكشن او بيان لي ترانزيسيون اكتيف؟ واش نلقاو لاكسيون موف. منين تمشي لاكسيون موف؟ شوفوا معايا من سي ل تي. ايوي لونفوا كيما هكذا من لو كونترولور يروح لهذا نكزيكوتيوها. من زيدوا شوفوا معايا لتحت هنا واش تشوفوا عندنا اس 0 اس 0 سويفون. فوالا هاهي. Ça c'est quoi? Ce sont des diagrammes de séquence qui les diagrammes de séquence UML qui montrent la sémantique du réseau d'automates. Maintenant nous avons un réseau d'automates, un network of timed automata. راكم تشوفوا عندنا l'automate train T1, l'automate contrôleur. Voilà. Et voilà. Et voilà. Et voilà. Et voilà. Et voilà. Et ainsi de suite. Est-ce que c'est clair jusqu'à maintenant? راكم معايا؟ واضحة الأمور لحد الآن؟ طري بيان. نروحوا درك حنا واش قرينا من قبل؟ قرينا لي زوطومات هنا شفنا عليهم اكزامبل. قرينا لا سينكرونيزاسيون هنا شفنا عليها اكزامبل. نروحوا درك لي زورلوج. هذه فين قريناها؟ لي زورلوج هما لي كلوك. باش نخدموا اورلوج سيبوزون انا في التران هنا نحوس ندير اورلوج. واش يقول لي الاورلوج هذا؟ يقول لي باللي ما تقدرش تبقى في ليطا اس 0 انفاريون. ها هو الانفاريون ما تقدرش تبقى في ليطا اس 0 لما اكس يفوت 4. اي با باغ اكزومبل جو دوا افوار لانفاريون. ها هو وين؟ ها هو الانفاريون يا جماعه زدتو هنا. ها هو وين الانفاريون تاعي؟ اكس انفيريور. جيسبر راكم تشوفوا ان شاء الله راهي واضحه الصوره. نكبروها شويه باش تعود واضحه. ها فوالا هكذا واضحه. داكور معناته دركا اكس انفيريور ايكال 4 سا سي ان انفاريون. مي لازمتنا اكس نديكلاري وكوم كلوك. نجيو هنا ونديكلاري اكس كلوك. فوالا كلوك اكس. La valeur de x au début c'est 0. بلا مزيتنا la valeur de x c'est 0. دركا نروحو لا سيميلاسيون. فوالا واش تخرج لي دركا الحاجه جديده في لا سيميلاسيون؟ سي كو عاد عندي لا فالور دو. ها واش يخرج لي؟ شوفوا هنا. ها عندي اكس لا كونترانت هي اكس بين 0 و 4. ما نقدرش نبقى هنا اكثر من 4. لما نكزيكوتيو شوفوا كي تكزيكوتيو وتروحوا لاس 1. ها هو اس 1 على بالنا باللي اكس راهو سوبيريور ا 4 هو يدير اكس سوبيريور ا 0. فوالا سيبوزون دركا نعاود ندير نرجع هنا وندير الروزات. روزات ويني هي ميزاجور. انا عندي لا فيرسيون فرونسيز اكس رسوا 0. ها هي اكس رسوا 0 سي ان روزات. ها نروحو دركا لا سيميلاسيون. فوالا ها هي لا سيميلاسيون. واش نشوفو هنا؟ au début vous avez x dans l'intervalle 0,4. كي نكزيكوتيو واش نشوفو؟ يجي هنا avec la valeur de x elle est égale à 0. هنا la valeur de x elle est égale à 0. elle est égale à 0 هنا. نزيد نرجع ندير حاجه اخرى. سيبوزون هنا نزيد غارد. هاو لي غارد. لا غارد نتاعي نديرها هي x supérieur ou égal à 2.
معناته لازمته يخرج معناته لازمته يبقى هام لا غارد فوالا اون غارد معناته لازمته يخرج كي يعود اكس ايكال ا 2 ou bien supérieur égal à 2 et inférieur égal à 4 نجي هنا لا سيمولاسيون واش نشوف هنا ها هو شوف عندنا هنا لا ترانزيسيون شوفوا الانترفال واش مداير لي اكس انفيريور اكس دون 2 4 وعلاش مداير اكس دون 2 4 باسكو لا ترانزيسيون الي اكتيف من الزيرو حتى ل 2 سي ان طون ما يهموش باسكو سو سون دي زاكسيون دي ديلاي ترانزيشن حنا اللي يهمنا في لا سيميلاسيون هما لي اكشن ترانزيشن ولا لي ترانزيسيون اكسيون على ذيك ديريكتومون الانترفال واش يرجع لي 2 4 وعلاه باسكو 2 4 هو الانترفال اللي ياكتيفينا لا ترانزيسيون موف داكور ها شوف هنا كي تجي هنا يكتب لك باللي واش لا غارد واش لا سينكرونيزاسيون واش الموف فوالا دونك جو في فير سا et ainsi de suite et on continue le travail تاعنا voilà. Vous pouvez faire ceci autant que vous voulez. Vous avez beaucoup d'options ici. Donc, je pense كيما أكثر أنا شفنا الأمور كامل اللي قريناها من قبل في لابارتي تيوريك وشفناها اليوم تمشي قدامنا سوا ديزون دون لا براتيك افيك لوتي ابال كيما قلت لكم بالنسبة لي أنا الابال سي لوتي نيميرو 1 pour la modélisation avec les automates temporisés. ما كانش احسن من الابال اللي يا دوطر زوتي كوم لوتي كرونوس ما خدمتش به من قبل مي جو بونس كيل ني با تري افيكاس او بيان او موان كيل ني با تري كونفيفيال كوم لو كاد دو ابال لا بويسونس نتاعو في لا موديليزاسيون لاسبي غرافيك نتاعو هايل لوتي il ne bug jamais dans la partie graphique لو بروبليم تاع الابال لا فيرسيون غراتويت باسكو اتس فري وير هنا رانا نخدمو بالفري وير le problème تاعو c'est il est toujours incapable de spécifier, de vérifier, plutôt surtout de vérifier des protocoles qui sont très compliqués. Je vais vous donner peut-être un exemple. راح نمد لكم هنا un exemple برك باش تشوفوا واش معناته les protocoles de ولا la modélisation avec Apple كيفاش ممكن تكون صعيبة. Donc je vais aller moi ce n'est pas le bureau c'est PC. Ensuite je vais aller dans ça et là et je vais voir la pédagogie et les PFE 2017 2018 oui peut-être là PFE 2017-2018 ben non c'est le NSVA parallèle PFE 2018-2019 non ما كاينش كاين ان اكزامبل نحاول نوريه لكم هنايا على ان بروتوكول دانترنت دوبجي و ان بروتوكول دو ريزو دو كابتور اللي درنا لهم من قبل لا موديليزاسيون وين لو موديل il était très compliqué difficile à vérifier والابال ديجا كان يبلوكي ما يكملناش لا فيريفيكاسيون اوكي donc j'espère que c'est clair jusqu'à maintenant راهي واضحة الأمور راح نعاود نرجع للكور لي سلايد فوالا اوكي دركا مانتونو لما نرجعو للحكاية هنا ونقولو حكاية التومبليت هادت واضحة ما كان لا نعاودو نشرحوها ونطولو فيها نورمالمون خلاص فهمنا واش معناتو تومبليت هنا شفناها دون زان اكزامبل دونك هذا مانتونو هذا الشيء شفناه راح نفوتو ديريكتومون هذا الشيء شفناه كيفاش يخدم مانيش راح نعاود نشرحو peut-être الحاجة اللي رايحين نشوفوها هنا واللي هما لي بارامتر par exemple ici je peux avoir des paramètres كيما هنايا int x int y اوكي نروحوا لها هذه ما نخليهاش هنا عاد نرجع مازالوا لي 10 دقائق نزيد نشرح هذه اوكي باسكو احسن طريقه للشرح هو على ليكزامبل درك ما عندها حتى معنى نبقاو نديرو في الكور بلي سلايد برك درك ديريكتومون نشرحوا على لوتي ابال ها فوالا نعاود نرجع لابال je vais faire un autre exemple واللي هو donc un autre template un autre patron un nouveau patron واللي نسميوه par exemple ايوا exemple ما يهمنيش درك التران donc je vais prendre uniquement attends je vais faire exemple نعاودو باش ما يغلطش je vais faire exemple comme ça
ça commence avec un majuscule et je vais faire ici exemple. راح نخدم un exemple اللي هو E مثال عاد ندير E هنا اوكي نروح ديريكتومون لا سيمولاسيون ها هو اللي عاد نخدم به ونديرو به ليكزامبل تاع باسكو قلنا حنايا تومبليت معناته سي اون كلاس مي اوسي سي اون كلاس بارامترابل احسن من لي كلاس في لا بروغراماسيون اورينتي اوبجي افيك لو لونغاج سي بلس بلس باسكو في لا بروغراماسيون اورينتي اوبجي جو بو كريي دي كلاس ونقدر نكريي عليهم دي انستانس مي في لا بروغراماسيون اورينتي اوبجي ما نقدرش نبارامتري لي كلاس على الاقل الشيء اللي شفناه انا وياكم في لا بروغراماسيون اورينتي اوبجي الور كاينين لي تومبليت في السي بلس بلس مي الشيء اللي شفناه احنا باللي لي كلاس ما نقدروش نبارامتريوها واش معناتها لا كلاس ما عندهاش دي بارامتر عندها دي زاتريبيو عندها دي ميثود مي ما عندهاش دي بارامتر بار كونتر دون لو كا دو دي تومبليت يوتيليزي دون ابار جو بو فير دي بارامتر واش معناتهم لي بارامتر دوك تشوفوا دونك سيبوزون هذا هو ليكزامبل تاعي ها هو et ben je vais ajouter un autre état et je vais faire un arc comme ça شوفوا معايا مليح يا جماعه et ce sont des automates نعاودوا نرجعوا ce sont des automates hybrides واش معناته نقدر ندير فيهم بزاف امور entre autres je peux faire des valeurs x ها هو نسمي هنا par exemple supposons انا نحوس نمشي في الطريق هذه اذا كانت x supérieur à 3 شوفوا معايا x supérieur à 3 فوالا ونحوس نروح لطريق اخرى اذا كان x inférieur à 3 فوالا نجي هنا لاكارد باردون نجي هنا لاكارد هذه نديرها x inférieur à 3 داكور معناته اذا كان x supérieur à 3 يمشي في الطريق هذه اذا كان x inférieur à 3 يمشي في الطريق هذه معناته اذا كان x ماهوش اكبر من 3 وماهوش اقل من 3 معناته ايكال je ne sais pas par exemple non impossible معناته égal à 3 pardon égal à 3 ça veut dire إذا كان x égal à 3 il ne va pas sortir de cet état là هذا c'est un exemple mais attention la question qu'on doit se poser ici واش هي x وشو x ce n'est pas un clock dans ce cas بالنسبة ليا أنا dans ce cas je peux le déclarer ici ولا je peux le déclarer dans la déclaration locale وشو x c'est un entier je peux le déclarer ici mais qu'est-ce que je peux faire aussi je peux le mettre comme paramètre ici c'est un paramètre d'entrée int x voilà x c'est un paramètre d'entrée كي يعود x c'est un paramètre d'entrée معناته لازمتنا كي نديرو لا كرياسيون نديرو له ابل هنا واش نمدو له لا فالور سيبوزو نمدو له لا فالور 4 ça veut dire que un template c'est une fonction que je l'appelle وين في la composition du système معناته التمبليت c'est une classe تكري لي les instances وهذوما les instances يقدروا يكونوا عندهم قيم خاصة par exemple je peux créer un template plutôt je peux créer l'instance E avec la valeur x égale à 4 au début voilà how E c'est une instance avec x égale à 4 et puisque x égale à 4 معناته x il est supérieur à 3 كم تشوفوا هنا اللي راهي اكتيف ولا لا حسام راكم معايا داكور اسكو نقدر ندير ان اوتر تمبليت با وي نقدر ندير ان اوتر تمبليت هاي نروح هنا واش نسميها تمبليت او 2 مي هاد لا تمبليت او 2 نمد لها اكس ايكال ا 2 ونلونسيها حتى هي في السيستم نكزيكوتيها او 2 كي نروحو درك هنايا لا سيمولاسيون واش نلقاو شوفوا معايا مليح يا جماعه عندنا في الاو x égale à 4 وفي ال E2 x égale à 2 هذا واش معناته التمبليت معناته c'est une classe نقدروا نكريو منها les instances et aussi c'est une classe اللي يقدروا يولوا عندها des paramètres donc عندنا E x نتاعو égale à 4 E2 x نتاعو égale à 2 et vous voyez que c'est un langage de programmation très riche نقدروا نخدموا به بزاف امور ok je vais recommencer ou bien je vais revenir maintenant au cours اللي كنا نشوفوا فيه ايوا Voilà. Donc, هذا الشيء اللي كنا نشوفوا فيه من قبل. Donc, vous avez, bien sûr, vous pouvez avoir des paramètres d'entrée comme vous pouvez avoir des paramètres de sortie.
كيما باغ اكزومبل في لو كا هذه اكس سي ان بارامتر دونطري و ايغريك يتحسب سي ان بارامتر دو سورتي و ايغريك معناتها نقدروا من بعد ريكوبيريوه باغ اكزومبل فوزافي بروسيس 1 هاو كومبليت نمدوا له 1 كوم اكس ونريكوبيريو هذه هاي ايغريك مادام ايغريك تقدر تريكوبيريها تقدر تخدم بها حوايج اخرين معناتها اوفر ليكزيكسيون سي سا لافونتاج نقدروا الايغريك هذا اللي نريكوبيريوه منا نقدروا نمدوه هنايا نمدوه هنا ايغريك هذه هنا تجي لا بروغراماسيون سي لار دو بروغراماسيون ça c'est pour la première chose dans les automates qui sont considérés comme des templates dans le cas de l'outil à part. Je peux avoir aussi des constantes, ça veut dire je peux déclarer des constantes. Donc on va le langage de programmation. بدينا نبروغرامو بيه دركا كيما شفتوا وين نديروا الكود. ونرجع هنا وين نكتبوا في لا ديكلاراسيون هذه، نكتبوا في لا ديكلاراسيون لوكال هذه، ونقدروا نكتبوا في system declaration ولا system composition. This is a language, this is an English version here. في الكور هنا I use an English version. Snapshots from English version. However, in my laptop I have the French version. They are the same. You can download the one that you want. It's not a problem here. So, after we have considered the concept of templates, how we create templates, how we can make instances from these templates, how we can parameterize these templates, now we can declare also constants. We can consider boundar integers variables. For example, we can declare x as variable, but which belongs just to the interval 2 4. معناته x هنا c'est un entier mais ينتمي للمجال 2 4. Et donc vous avez binary synchronization. We have made an example just in our example before presenting the constant concept. So we can use a channel. Channel means just binary synchronization. And we can have broadcast channel. As I have explained in the beginning of the course, that we can have synchronization between several automata and not just two automata. We can have send and receive are blocking actions here. We have seen this aspect in the example. Okay, we have seen that. Broadcast channel, just we add the word broadcast before the keyword channel. And in the broadcast channel, the send is not blocking. This is the difference between binary and broadcast synchronization or channel. And as okay. Here, send is not blocking action. Ça veut dire quoi? That means what? That means that the automaton which sends will not be blocked. We will see this in examples in the next session inshallah. Okay, I will stop here. عاد نحبس هنايا. I stop here. Donc, I stop here, and inshallah we will finish the course in next session inshallah. Assalamu alaikum, صحة فطوركم et à la prochaine fois.